یار، منهنجو قرض ڏئي ڪونه ٿو. هيترو معتبر آهي ڄڻ. بس ايترو معتبر نه ڏيندم پئسا. خير آهي. مان ڇڏيندومانس. خير آهي، ڪنهن سان لڙندو ڪر؟ وڏيرا، منهنجو قرض، همراهه پئسا منهنجا کائي ويو يار. خير آهي. 80 رپيا کائي ويو. پورو سال ٿيو آهي، مان گهرانس ٿو، مون سان وڙهي ٿو. هل ته گيهه هوندا. اڄ گيهه وٺي ڏيندين؟ گيهه ايندو مان. 80 رپيا، 40 تنهنجا. ها. اڄ مان گيهه وٺي ڏي. ٺيڪ. تون وڏيرو آن، تون ڊڄندو. ٺيڪ آ، ٺيڪ آ. گيهه ايندو مان. گيهه وٺي ڏيان. مان کان سڀ ڪو ڊڄندو آ. ها، هليا. هليا. وٺي ڏيان پڪ سان. ها، ها. گيهه ايندو مان، گيهه ايندو مان. هليا. هتو، هتو، هتو وارو آ. هتو وارو؟ ها. اچو، اچو، اچو. هل. هن وارو گهر. ڪڍين ٻاهر، ڪڍين. گيهه وٺي ڏيان. گيهه ايندو. 40 تنهنجا، 40. ٺيڪ آ. ٺيڪ آ نه؟ وٺي ڏيان گيهه. ها. بيهه، بيهه، ايندو، ايندو، ايندو. ڪاڏي ويندو؟ اڄ مان وڏيرو ڪيو آهي، هاڻي گيهه گيهه ٿي. هل، هل. گيهه چانهه. گيهه ايندو. ٺيڪ آ نه؟ مان کي گيهه چانهه. مان کي سڀ ڪو ڊڄندو آ. صحيح آ، پڪ سان؟ ها، ها. 40 تنهنجا آهن. ها، ها. گيهه چانهه. نڪرندو، نڪرندو. پر ڪهڙو ٿا آخر کان؟ نه، هي وٺي آ، هي وٺي آ، هي، هي، هي. ها، تون آ. نه، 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 تون سان ڳوٺ ڳالهه ٻڌ. باقي هن چيو، بابا، هن ڏي 80 رپيا آهن، 5 سال ٿي ويا، رڙندو وتان، مان هن ڏنا ئي نه آهن. ادا، مان هن چيو اچي مان. اڙي، مان ڪوڙ ٿو، ڪوڙ، ڪوڙ آ. مان ڪونه چيو مان. ها؟ مان ڪونه چيو مان. بابا، هن چيو، ڀئي، هاڻي پادراڻي هن ٻڌي. باقي هن مان سڀ ٺڳ وٺي آيا. ها، ها، مان ڪونه چيو مان. مان ڪونه چيو مان. ادا، مان کي هي وٺي آيا، مان کي ٺڳ وٺي آيا، ادا. ٻڌ، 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 هن مان کي چيو، چي، تنهنجو ڀئي قرض آهي 80 رپيا، مان چيو، ها، چيو، مان ٿو وٺي ڏيان پادراڻي. ادا، هي به چي پادراڻي، هي به چي. ادا، هي به چي.